أنتم سنفات أيهود نسخهم خم تبلوه ستنا سخيرنا أيكونن نخلو ببصقون هبا التخبر لبام بيت كريستيان منفس قدوس زحادرا بيت كريستيان كل مميا ببوتو التقمط بيت كريستيان يا خبر مسغانا ان املاخنا يكون بحقي ناي بيت كريستيان ابو ناي بيت كريستيان حلقه من ديو مؤمنان ناي بيت كريستيان حلقه من يو بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك زلعالم سلاسية ملائكة آمين قوموس أبا زميكايل ولد جبريل نايدبر آمين أونا تكل هايمانوت ومنور منجست قدوس جبريل أبيات كريستيان من محادري كبور مقاوي آلاف تعامرات أبا هاجر سبكتنا رئيس كتما تقراي مقالة ناي سنوات تمرتوية خفلي حلافي ناي قدوس جبريل سبكت وانجل كوران ليكاونت بيت كريستيان مقاوي مسير موسى ممهر داويت ناي عدش مدحون قدوس ميكائيل سبكة وانجل مقاوي مسير موسى ناي دبر جنة مدهاني عالم أبيات كريستيان سبكة وانجل حلافي كبور مقاوي بسرات أبا كيران مريم كوران ليكاونت بيت كريستيان كهنات دياقونات مؤمنان ومؤمنات بسقا بستقلت بمنفس قدوس بسترقاقت نملائيت بسترعاية عب عالم بستأمن بخبري بزارقة بقويتانا أملاخنان مدحانينان إيسوس كريستوس فتصم سلام كما يحادركم كما قنيكم آمين نزعلتن ساعتن لبصحنا أملاك أبوتاتنا قدوس እግዚአብሔር زخبرن زتمسجنن يخون آمين حزب كريستيان أبوتاتنا أديتاتنا بحقي بمحرة እግዚአብሔር بردية እግዚአብሔር أبزعلت زوين أبز ساعات زوين بصحنا لنا زحزي بس إحنا يوللنا ساعات دما ناي محرت جزا ناي وهوتو جزا ناي صقاق زي أبيهر جزية إيو كاوت مالي جميرو ناي بيت كريستياننا عبي بعال خونه ناي بيت كريستياننا ناي لدت معالتي يوم لولي كاونت بيت كريستيان لتولدت اللو جزا إيو تنايت مالي بعال زحزل لنا يو بعال انتاي لبهال قدوسان مؤمنان انتايو تمالي بيت كريستيان انتاي مهراتنا كاو تمالي جميرو نزور حزوي نزخل التسمن زي يقصل يزبعال زوي سلازي كاو تمالي جميرا بيت كريستيان تنايت مالي بعال انتاي لا نجيراتنا بآل منفس قدوس بآل براقيطوس يلبهال كاو تمالي جميرو طعمي عبي بعاليو ناي بيت كريستيان لدتيو خبري وصحاي يمو قويتانا أملاخنان مدحانينان إيسوس كريستوس بموتون بتنسايون لمسرتا قدس بيت كريستيان عالقرانيو زفسسو دمو نمجمرتا جزء عبهزو عالم لتسابخلو معالتي دحر فاسيكا أمبل حمسا معالتي السودما اتنايت مال علتيو لذي عبينا بيت كريستيان بعاليو عبينا وهوتو بعاليو عبينا يصقا بعاليو عبينا يحدقت عاطيات بعاليو براقيطوس مالت ناي منفس قدوس ناي قبر الشمو يقدسان مؤمنان ناي منفس قدوس ناي منتاي شمو ناي قبر الشمو براقيطوس بصري قانقايو براقيطوس مالت مصنعي مالتيو مصنعي مالت دما مصنعنعي مالتيو صنعات يدلينا ده يدلينا المؤمنان صنعات انت مصنعنعس انتاي
እሽንኳን ደና እግዚአብሔር መንፈስ ለሆነ መጽናኒዕና እግዚአብሔር መንፈስስ ናይሰ መጽናኒዕውን የድልየና ምእመናን ህዝብ ዓለም بموتن تنسعين كريستوس مسرت إذا علت زوي إذا ساعات زوي هزو عالم بمنفس قدوس لتصنع نعلو علتيو براقيتوس مالت خالي دما كساتي مالتي قلاسي براقيتوس إتي لتحابق مستير منفس قدوس نا اكزيابير منفس نا إيسوس كريستوس منفس لتحابق مستير لقلس للخونة كساتي مالتيو خالي براقيتوس مالت مستسري مالتيو حاتيات لحدق مالتيو خبر المسقانا نعو يخون قدسان مؤمنان براقيتوس مالت انتاي مالتيو حداقي حاتيات يقربها لاي مالتيو سلازي اوزي قدوس اود مهرت ترخيبنا للنا እግዚአብሔር አምላኽና በቃሉ ኸጽናናና ምስጢሩ ጥበው ኸገልጸልና ሓጢአትና ምእንት ኸሓድገልና እዩ ኾፊልና ንመንፈስ ቅዱስ ተአማሚና ንእግዚአብሔር ተአማሚና እቲ ኣብ ሃገርና አውልቀና አው ሁሉ ብደገ ይኹን ብውሽጢ ልህውከና መንፈስ ለሕዝነና ነገር ሁሉ ላብ ጽንዓት ናብ ምግላጽ ናብ ምሕዳግ ሓጢአት كل نجار እግዚአብሔር አምላኽ በሐያል ቃሉ በቅዱስ ቃሉ ሓድገልና ኸጽናንዕልና ኢና ቤተ ክርስቲያን ተረኺብና ለለና ሞ ቃሉ በደንብ ሰምዕና ሓጢአትና ብዝሕደገልና መሰረት እግዚአብሔር መንፈስ ቅዱስ ብዘጽናንዕና መንገድ ክንኸድ ይግባአና ስለዚህ ከም ጨቢጥኩም ንምኻድ ምእንቲ ክምችወኩም ነዚ ነገር መንፈስ ቅዱስ ዙይ بحصير رئيسكم هراكم ليقاون تحواتنا لو نزي بيت كريستيان زوي نزي دبر زوي خبري بحقي نتمرت وانجيل خبري لهم ابوتاتنا احواتنا ليقاون بيت كريستيان تريوم خم للهم ام مدرخنا لو غزل لنا ساعات لنا نغزيابير منفس قدوس غزن هابو احواتنا ون خمهرنا ايام انا حصي ربله نيوس قال منفس قدوس قال እግዚአብሔር ስለ መንፈስ ቅዱስ خمراكم فقادنيا تاديهم اسكارغاغص لي كلهم امين امين ስለዚህ አቦታትና ቅዱሳን ሐዋርያት ነዓለም ሁሉ ካብ ኃጢአት ናብ ጽድቅ ካብ አምልኮተ ጣዖት ናብ አምልኮተ እግዚአብሔር ነዓለም ንምምላስ ልተሾሙሉ በመንፈስ ቅዱስ ልተሰየሙሉ ዕለትዩ ናይ መንፈስ ቅዱስን ናይ ቅዱሳን ሐዋርያትን አብይ በዓል ይዝበዓል ቤተ ክርስቲያን በስብከት ሐዋርያት ለተወለደትሉ ዕለትዩ እኒ ዮሐንስ አፈወርቅ ነዚ በዓሉ ዘይ خبرار هو خገልጽ ወንተለው ናይ ቤተ ክርስቲያን ልደት ናትና ልደት እኮ ነኽብረለና አይኾነ ይድዩ ምእመናን ናይ ደቅና ልደት ነኽብረለና በዚ ዕለት ዙይ በዚ ሰዓት ዙይ ተወሊድና ነዚ خبر ዚ በጽሕና እናበልናስ ነትናትና ልደት ነኽብረለና ናይ አቦታትና ካብ መንፈስ ቅዱስ ልተወለድናሉ ቤተ ክርስቲያን ልተመስረተትሉ በዓልማ ከመይ ነኽብር لذي أبوتاتنا إذا أو قدمنا كالحزب جميل دما صوم جميل له أنت جميل له صومن صلوات جميل له أبوتاتنا هواريات إذا صوم زي لصوم هو منفس قدوس عاول عليهم حاديرو سجاس لزب زحلهم قال أملاك أمل عالم كمهروس لزفقد لهم فرحات لنبرو ጨካናት በሃይማኖት ማለትዩ በሃይማኖት ወዓት ጨካናት ኾኑስ ለዝገበሮም ምእንቲ ክብር መንፈስ ቅዱስ ልጾምዎ ጾምዩ ለዚህ ምእንቲ ክብር ምእንቲ ልተዋሃበና ጸጋ ምእንቲ ዝተገበረልና ምሕረት ክንጾም ይግባአና ሲመክሙ መንፈስ ቅዱስ ጳጳሳተ ሲመክሙ መንፈስ ቅዱስ ጳጳሳተ كمتر آيوب يتكريستيانو سيمكمو منفس قدوس باباساته كمتر آيوب يتكريستيانو انت أطريا بدمو وأتبع بسمسكالو انت عطريا بدمو وعتبا بسمسكالو
سيمكمو منفس قدوس ጳጳሳት كما ترأيو بيت كريستيان سيمكمو منفس قدوس ጳጳሳት كما ترأيو بيت كريستيان انت عطيا بدمو وعتبا بأس مسكلو انت عطيا بدمو وعتبا بأس مسكلو سلقالو نايقالو بعلوانا قويتانا أملاخنان مدحانينان إيسوس كريستوس زخبرل تمسجنن يخو حواريا قدس باولوس سلا قدوسان حواريات سلا بعلوون سلا قدوسان ممهران سلا قدوسان كهنات سلا ممهران كله لتزاروا قاليو أنتم ممهران قويتا እግዚአብሔር قويتا إيسوس كريستوس بدمو لمسرتا بيت كريستيان واقع لخفل الله بيت كريستيان نبوتات ناديتات نهصانات نعبيتي نغوبزات من تحلو منفس قدوس شيمكم الله نتوم أواقع لتبهالو نتن أواقع لتبهالا نتوم محاسع لتبهالو نتن قلاقل لتبهالا خلو ختحلوس منفس قدوس شيمكم الله ما أزي اللي شمم ما أزي سلطان لهابو زعلتو زي نايموت جاتا خبري لتقبلوا اللي ايو العالم بسلطان منفس قدوس لتقلص اللي ايو قدوسان حواريا سلازي نجر منفس قدوس نحصيرو نمرأي أفجبر حواريات معراف خلته قصري سلاسان شوعتن مبجسي غيرنا خنري إنا قدوسان مؤمنان سمعهم انتخوينهم ناي حواريات سراح معراف كلته قصري سلاسان شوعتن كنري انتلنا انت يبل من تنقبر أهاوينا أحواتنا انتاي نقبر اللي بالقال له اسكولاتنا نبلو أحواتنا اسكبلو أبوتاتنا انتاي نقبر رأيو ازوي كاب حزب كريستيان كاب سمعت قال እግዚአብሔር ናብ ሐዋርያት ዝተፈነወት ጥያቄ እዩ ብርሑቕ ኮይንኻ ሓሜት ብርሑቕ ኮይንኻ ጽልኢት መናይ መናፍቃን ሓሳብ መርጋገብ ከይኾነስ ቀሪብኻ ተማሂርኻ አቦታትና መምህራና እንታይ ንግበር እግዚአብሔር እንታይ ንኽንገብር ይልእዝዘና እንታይ ኹም ክትብልና መጽሐፍ ቅዱስ እንታይ ይልብለና ኢልና ቀሪብና ክንጥይቅ ከም ልግባአና ቅዱስ መጽሐፍ ወይም ቅድም 2000 ዓመታት ዝነበሩ ምእመናን እንታይ ይገብሩ ከም ዝነበሩ መምህራንን ህዝበ ክርስቲያንን ከመይ ይቀራረቡ ከም ዝነበሩ ቅዱስ መጽሐፍ ይፈረናሎ ምእመናን እዚ ዕለቱ ዙይ እዚ ጥያቄ ዙይ ኣብቲ ዕለቱ ልተጠየቀ እዩ ኣብዚ ነኽብሮ ለና በዓል ልተጠየቀ ጥያቄ እዩ እቲ በዓል ዓብይ ከም ምዃኑ መጠን ንሰፊሕ ግዜ ንነውሕ ግዜ ተስፋና ተገበረሉ ልመጸ እዩ ቅዱሳን ምእመናን መበገሲኡ ካብ ነገር ኢየሱስ ክርስቶስ ክኸውን ካብ ትምህርት ኢየሱስ ክርስቶስ ክኸውን እንተሎ ናይ ክብሪ በዓል ዋና ጎይታና አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ክምህር እንተሎ ወንጌላዊ ዮሐንስ ከም ልጽሓፎ ወንጌላዊ ሉቃስ እውን ከም ልጽሓፎ ኣብ ናይ ክልቲኦም ወንጌላት ክንርኢ እንተለና ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 14-15 ብሕልፊ ነቲ ምዕራፍ 14 ክንርእዮ እንተለና ቃሉ ከምዚ ይብል እመሰ ታፈቅሩኒ እቀው ትእዛዜ رأيو ناي خبر بعلوانا مدهاني عالم يسوع كريستوس نأنا نأمنتو نتختلتو لتزاروا وقالي تفاتوني انت خوينكم نهاريات انت يبلهم اتفاتوني انت خوينكم تأزازي حليو انت يحليو مؤمنان انت يحليو تأزازي حليو نفاتونا إنا برقصانينة ودا نمدهاني عالم نفوتو دوم إيمانان اسكي مسكروا بحقي نتي واقع لخفل لنا أمين خبر مسقانا نعو يخون أمين ناي خبر بعالوانا مدهاني عالم يسوع كريستوس لخبران التمسقنان يخون هو
نفتو إنا متتشانا لخونا واقع لخفللنا كم مكرا سجان كم مكرا نفسن حرال وصلنا كم إلين فتو نعو لي فتونا الآن من فتو خالقوت رأيوا مؤمنان أستوعوا الهزب كريستيان نزاوية كريستيان زيان مفراس لنكساقسوا للو تفلطوهم يخو بقال تراح نفتو يولو زم حسوتي توم مجبربرتي توم ونسب ناب جنة ناب منجست سماوات لو صبوا نجر كيخونس ناب حاتيات ناب دانسي ناب سخران لو سسعز مرحوا أكلات إيسوس يولو كريستوس يولو نجر جنا بب الدراشو بب بوتو انت دنسو حاتيات انت صارحي زركو رأي سرعة على والخونو خبري بصحة يومو ناي خبر بعلوانا إيسوس كريستوس ناي سرعة بوي بيت كريستيان وناي سرعة الدقية أفتناي منافق أنا الدراش انتريقهم مؤمنان قرازون قوزاتن بحادة دولق إلهم يوم القمته صبوق ده حماق عن تفلتوا استوعلوا عالمون إذا سرعة توي كابز ختلس سرعة بيت كريستيان انتز ختلي صبوق سبكو بأرعاك زيابيهر بأمثال زيابيهر لتفتر قدوس أكال قدوس فترة انتخونون انسساوي فترة ونيو انسسانة ون اللوو سبعين سبيتين بحلفي قوزين قرزون بحادث تدبلاليقو بحادث حقاقيفو خقمت يبل نكريستوس نفتو إنا نابخاس خمس غيرها أنا يزارون نزمد رخزي زموتشي خونن من أنت فلتوون ديخم خالي نجرون اللوه خالي تفساميتون اللوه سلازي بحقي نيسوس كريستوس نعملاخنا نتمت اتشال خونلنا نفتو اتفتو قدس بيت كريستيانية زاوية كريستيان زياية نجرجن انتاي كم قدم خاني لبهال نجر الله من أنت فلتيهم خلت عنشتس تسألين يبهال حنتي ناي سجا ملك عب زحي خونتن حنت ما يا بسبب النجاجرة سبقت التبهالية أنت حماق إلى أنت حماق ملك ومنينا إلى كم قدم خي بهال كم قدم خي قدمكي نساء خي كتب لنا نيرخي يا أنا قدمك كله خي إلى نحن عني ولو بسنا أنا يبلنا نكريستوس يسوع يا بيت كريستيان يتسوخون حق ده حسوت واسل إيسوس كريستوس يمهرناكم عندنا ينمهركم عندنا لنا قدس بيت كريستيان سلا مدهاني عالم كريستوس يتمهري ليا بو خمت مسرتت ويس خم لدرق أقول جبين ليه شايفنا يأيو كريستوس خمهر انتولو نبيت كريستيان خمسرتان تولوكو أنا جندي طيب لا أنا جندي نسخهم دم أنت أيهم لبلا أنت أيهم لبلا من هواريات أوصلت إخوم إتعب إخوم إتفرع إخوم البلا قدوسان ملايت قدوسان نبيات قدوسان هواريات قدوسان سماعيتات قدوسان كهنات أباسات ممهران أبوتات أديتات منعسة أنستيو تبعتيو ليه بالله بيت كريستيان كريستوس من تاي مويتو سؤلهم يا أخي من عبادة رح يسوس بالو خم ليه بلا يسوس من تساوندي مويتو نسا مسبعلو حبرات خلوان ديو مويتو نتوم صادقان لخبره نعاي خبرن دي البلا سلازي قدس بيت كريستيان سلا كريستوس عبي فقر للوا نكريستوس مس نبياتو مس حوارياتو مس سماعيتاتو مس ممهرانو مس مؤمنانو التخبر ززنا يعلم واقع تهب كريستوس كم أملاك نبياتن هوارياتن صادقانن سماعيتان دما ببص أقوم سماعيتات صادقان نبيات هواريات باباسات ممهران كهنات
ተባዕትዮ አንስትዮ ትብልያ ንኹሉ በብጸጉን በብጸቱን ሂባ እተኽብር ለባም ቤተክርስቲያን መንፈስ ቅዱስ ዘሓደራ ቤተክርስቲያን ሁሉ መምያ በብቦቱ እተቀምጥ ቤተክርስቲያን ያ ክብሪ ምስጋና አምላኽና ይኹን በሐቂ አብዛ ቤተክርስቲያን እዚኣ ክንህሉ ዝገበረና ጸጋ መንፈስ ቅዱስ ውህቶ መንፈስ ቅዱስ ኸይፍለየና ልገበረ አምላኽና ኢየሱስ ክርስቶስ ዝኸበረን ዝተመስገነን ይኹን ቶም ካልኦት ልብልዎ ለውሪዎ ለሎ ወረግና ንሰምዖ ለለና ምእመናን ክነስተውዕሎ ይግባ ሐቅ ኸይመስለና ነገረ ቤተ ክርስቲያን እዛ ዓለም ዚ ብዘምጽኦ ለምድማ በወረያ ወረ ትምራሕ ይኾነትን ብቲክቶከራትስ እንታይ ናይ ቤተ ክርስቲያን ነገር ልፍለጥ አይኮነን ልንገር አይኮነን خنزارو لجبأنا نجر خنفلت يجبأنا خنسمعو زجبأنا نجر ون خنسوع يجبأنا مؤمنا نايبة كريستيان ممهر نموخان أي مؤمنا نايبة كريستيان ممهر نموخانس تزارابي ترح مخان أخليو تزارابي سلالخون خاصس لبيت كريستيان ختزارب تزارب تما بزحات كله أبوتاتنا قدوسان حواريات نايبة كريستيان ممهران لخونو أو كريستوس تماهيرهم أو لعليو دما سقا منفس قدوس تمليئو منبر تزار زرباس للخال خاي خونن بيت كريستيان زربانا يزخ علي كونن أي كونت بحقي سلا بيت كريستيان خزارو لقبقهم لملختهم أكلات منبر لي ملختهم نافت زمن وزمصو ميديا لبهال نايول كميديا سلا الوصاخة سلا الحزخ أي كونن نزيهم أبوتاتن أديتاتن أحواتن أحاتن خمزي أبدل بيت كريستيان نمبتتان منفس قدوس قا أي حد جنان نجرجنا زمسلم أكلاس لزلوا خمو لجورو مناسي سبات انتليوم ختم عدوهم خنم عدوم يجبعنا صبق يخونن نهيوتهم صبق يخونن نبيت سوون صبق يخونن سليم تاريخي سهتت تاريخي صعد لخونه تاريخي نايبة كريستيان أبو نايبة كريستيان حلقة من ديو مؤمنان نايبة كريستيان حلقة من ديو يجزي أبيهر يطيقهم يو تفلت كويهم بحق نفلت با نستوعب با بيت كريستيان حلقة لي ولا حلاف لي ولا خنجبرة خمو خي مثلنا أبزينا يزعلم منجستي سبات حق يخون بزي قدس سبات زخونة نجار خزارة ونتلو من يهزم مؤمنان وعالم كسرعة اللوا بوليس نايس أتحايلي يحزم أو لعلي منجستي أتسليم خايلو يحزم أفتا لعلي أماناوي بيت كريستيان لخونت عمد خزرة انتلمو منفس قدوس خميلي اللعال نايبية كريستيان حلقة نايبية كريستيان رئيسي إيسوس كريستوس كما إلي قصصهم بيت كريستيان نخلو سرعة اللوع أنت يمحرنا كويو مؤمنان حق تتقارب بوتاتنا لباماتيخم أديتاتنا لباماتيخن حق دا يمسلكم بيت كريستيان يا كهنات كاباسات جميلو كاباتيارك جميلو اسكاوديا قونسيا انتاي بيت كريستيانس نايول كأكل غيرهما سماياوش مخانا رسيعهما تناي بيت كريستيان أجلجلوتوس بزنا زعلم دموز بزنا زعلم جرا عكنا موس انتاي كهنات باباسات كلهم قصرنياتات اليوم نحنا انت دلينا نوصم انت دلينا نأتيهم ياس سلطانيا يقولهم يا بيت كريستيان خمودة يخون حق ديو منفس قدس خمودة إلى عززة منفس قدس خمودة إلو ناي منجست سمايات نجر قدس سلاسية نجر إيسوس كريستوس نجر مريم نجر تمكت نجر قربان نجر تنسعي موتان الفلطو باباساتن ممهرانن كهناتن دياقوناتن سيا ناي زعالم امرار حابيوم مبار اتقدس مصحاف لبلنا ناي كهنات سلطان بحلفي ناي باباساتن ناي ممهرانن قالوا أممهارين أبصلوتن ناي دياقوناتن خالقوت دما ناي أمرار حسلطان يتواهيو تابية كريستيان ختم سلطان تلا كم زي قايلكم بأمرار درجاون بمهدر درجاون بتمهرت درجاون سلطان هيوكم الله نصوم اتي ناي منفس قدوس
ትእዛዝ እትናይ መንፈስ ቅዱስ ሓቂ ገዲፎም ብናይ ባዕሎም ትእዛዝ ብናይ ዓለም አካይዳ ስለልኸዱ ብናይ ዓለም አካይዳ ንኽድሞ እንታይ ቤተክርስቲያን ያ ከንቱ ትትፈጽሙ ክኸውን ይግባእ ምእመናን ቅዱሳን ምእመናን ዝሕዚ ለለናዮ ናይ ቤተክርስቲያን ምሕደራ ካብ ዓለም ልበለጸዶ ወይስ ካብ ዓለም ልንኣሰ አየና ይበልጽ እስኪ መስክሩ ቤተክርስቲያን እንደትበልጽ ወይስ ናይ ዓለም ስርዓት ናይ ቤተክርስቲያን ስርዓት ይበልጽ ስለዚ ነዚ ይኸፍርስ ናቦታት ናብዘይ ምልኸቶም ናዴታትውን ላብዘይ ምልኸተን አንስቲዮስ መንፈስ ቅዱስ ለይሃበን ጸሊእወን ጸሊእክ እንደይመስለክን አዴታትና ያ ሰበይትስያ ጳጳስ ፓትርያርክ ኮይና ትምርሓና ላብልብል ዓለም ለሕማስ ዓለም ስለዚ እንፈትዎ እንተኾይንና ትእዛዝ ክንሕሉ ይግባአና ስለዚ ቅዱሳን ምእመናን አጵራቂጦስ አበዓል ጵራቂጦስ አበዓል መንፈስ ቅዱስ ለተረኸው ምእመናን እንታይ ይበሉ መስይልኩም አቦታትና እንታይ ንግበር ይበሉ ኣብ ምዕራፍ ኣብ ሐዋርያት ናይ ሐዋርያት ስራሕ ምዕራፍ 2 ቁጽር 1 ጀሚርና ክንር እንተለና እንታይ ይብል መስይልኩም ወአመ ተፈጸመ መዋዕለ ጴንጠቆስጤ እቲ በዓለ 50 ጴንጠቆስጤ ማለት 50 መዓልቲ ማለት እዩ እቲ ናይ 50 መዓልቲ ትጽቢት ምስተወደአ ኣብ 50 መዓልቲ አይሁድውን ኣብ ብሉይ ኪዳን ፋሲካ ነይርዎም እዩ ኣብ መበል 50 መዓልቲ ድማ እቲ ዝዘርእዎ ዝራእቲ ይበጽሐሎም እሞ እግዚአብሔር አምላክ ለዘራእናዮ ዘርኢ በሐመድ ለደፈልናዮ ዘርኢስ ብናትኻ ጥበብ በቂሉ ዓብዩ ንፍረ በጽሕሎም በሐቂ ክብሪ ይግባአካ ኢሎም መስዋዕት ለቀርብሉ ዕለት እዩ ክብርን ምስጋናን ለአምላክና ይኹን እወ በቲ ናይ ሐዲስ ኪዳን ድማ ረአዩ በቲ ናይ ሐዲስ ኪዳን ታሪክ ድማ ናትና ፋሲካ እንታይ አቦታትና ናትና ፋሲካ ናይ እስራኤል ፋሲካ እስራኤላውያን ካብ ግብጽ ሊወጽሉ ባህረ ኤርትራ ተኸፊልሎም ዓብይ ተአምር ልተፈጸመሉ ዕለት እዩ ናይ እስራኤል ፋሲካ ካብ ግብጽ ሊወጽሉ ፋሲካ እዩ በዓል እዩ ናትና ፋሲካ ድማ እንታይ ፋሲካ እዩ ምእመናን ክርስቶስ ክብሪ ይብጽሐዮሞ አመልዕልተ መስቀል ተሰቂሉ ኣብ ቀራንዮ ተሰቂሉ ደሙ አፍሲሱ ተቀቢሩ ካብ ሙታን ልተለዓለሉ ዕለት እዩ ናትና ፋሲካ ስለዚ ብሞትን ትንሳኤን ክርስቶስ ድማ ናይ ስጋ ዝራእቲ ናይ ስገም ዘርኢ ናይ ስርናይ ዘርኢ ናይ ማሸላ ዘርኢ ካልእ ዝተፈላለዩ ዝራእቲ ዘርኢና እንታይ መስዋዕት ነቅርበሉ ከይኾነስ ናይ ቅድስና ዘርኢ ኣብ ህይወትና ተዘሪኡ ናይ ቅድስና ትእዛዝ እግዚአብሔር ናይ ምሕላው ዘርኢ ነንባዕልትኻ ናይ ምስምዕማዕ ዘርኢ ኣብ ህይወትና ተዘሪኡ እንታይ ፍረ መንፈስ ቅዱስ ፈሪና እንርከበሉ ዕለት እዩ ክብርን ምስጋናን ለአምላክና ይኹን ስለዚ ኣብዚ ዕለት ዙይ ኣብዚ ዕለት ዙይ ወአመ ተፈጸመ መዋዕለ ጴንጠቆስጤ እንዛሃለው ኩሎም ህውረ አሃተኒ ሁሉም ሐዋርያት ተጸበዩውን ይልዎም ነይርዩ ካብ አርያምስ ኃይል መንፈስ ቅዱስ እስካብ ትለብሱ እስካብ ትቀበሉ አነ እስካብ ልመጽኩም ተጸበዩ ይልዎም ነበረሞ ሁሉም ሐዋርያት ንወላዲተ አምላክውን ሐዊሱ ምንም ወነበረት ቅዱሳን ምእመናን ምስ ቅዱሳን አቦታትና ምስ ቅዱሳን ሐዋርያት ምስ ሰባ አርዲት ምስ 12 ሐዋርያት ምስ 36 ቅዱሳት አንስቲ መነበረት ቅዱሳን ምእመናን ወላዲተ አምላክ ቅድስት ድንግል ማርያም ነበረት ክብርን ምስጋናና አምላክና ይኹን ወላዲተ አምላክ ቅድስት ድንግል ማርያም አማኸል ብኽብሪ አብተረኸበትሉ ሰዓት አብተረኸበትሉ ቦታ መጻግብተ እምሰማይ ድምጽ ካብ ሰማይ ድንገት ይልበና ድንገት ከም ነፋስ አብሎ ልበለ ድምጽ መጸ ወአስተርአይዎሙ ልሳናሰ እሳት ክፉላት ድምጽ ጥራሕ ይኾነን ሃልሃል ተሐውውን አው ሁሉም ሓደረሞ ጸጋ መንፈስ ቅዱስ ተመልኡ ይብለና ክብርን ምስጋናን ለአምላክና ይኹን አቦታትና ሐዋርያት ጸጋ መንፈስ ቅዱስ ተመልኡ አፍታ ተጸበይኒ ልበሎም ቦታ ስለልተጸበዩ ንሕናውን ኣብ ቤተ ክርስቲያንና ብጽንዓት ክንጽበእ እንተለና ኣብ ልዕሊ ኩላትና ጸጋ መንፈስ ቅዱስ ይሓድር رأيو اتلهو خنا منفس رأيو قدسان مؤمنان ናብ ቤተ ክርስቲያን ክንኸድ ንደሊ ክንምሃር ንደሊ ነገር ግና ምንም ስራሕ ዘይብል ናስ ታኪት ይሕድረልና ንጹሃን ክንኸውን ንደሊ ናዕልትና ማለት ንጹሃን ክንኸውን ንደሊ
ካብ ዝሙት ካብ ሓጢአት ካብ ስርቆት ካብ ሓሜት ክንርሕቕ ንደሊ ነገር ግን ኣብ ውሽጥና ኮይኑ ልህውኸና ሓሶት ምዃኑ ናፈለጥና ናኡና ኣቱ እዚ ኩሉ ዝርሕቕ ብትዕግስቲ ብጽንዓት ብሃይማኖት ኣብ ቤተ ክርስቲያንና ክንጸንዕ እንተለና መንፈስ ቅዱስ ኣብ ልዕልና ይሓድር እሞ ኩሉ ዝቃረነና ዝቃወመና ናይ ውሽጥ ይኹን ናይ ደገ ሓይሊ ብመንፈስ ቅዱስ ተጸራሪጉ ይወጽእ ክብርን ምስጋናን ለኣምላኽና ይኹን ቅዱሳን ምእመናን ስለዚ ናይ ደገ ጸላኢ ናይ ውሽጥ ጸላኢ ናይ ሰይጣን ጸላኢ ሰይጣን ልልኣኾ ናይ ሰብ ጸላኢ እውን ናይ ሃገር ጸላኢ እውን ተጸራሪጉ ካብ ከባቢና ካብ ኣእምሮና ክርሕቕ እንተኾይኑ ኣብ ቤተ ክርስቲያንና ምጽናዕ ክብሪ ቤተ ክርስቲያንና ምሕላው ካባና ትጽቢት ይግበር ቅዱሳን ምእመናን ቤተ ክርስቲያን ንሕና መምህራን ጥራሕ ጳጳሳት ጥራሕ ካህናት ጥራሕ ዲያቆናት ጥራሕ ይኹንና ንሕልዋ ምእመናን እውን ይምልኸተኩም እዩ ምሰቦታትኩም ተፈላሊኹም ከይኾነስ ምሰቦታትኩም ኮይንኩም ካህናት ለይብላ ቤተ ክርስቲያን እሞ እንታይ ኣትኾን ደሊኹም ከም ኮ ይልበሃል ዘሎ ካህናት ለይብላ ቤተ ክርስቲያን ያ ንፍጠር ካህናት ለይብላ ቤተ ክርስቲያን ያ ትብልም ኮ ንሪኣ ኣለና ኣብ ዓለም እንታይ ይኸውን ከም ዘሎ ኣብ ከተማና እንታይ ይኸውን ከም ዘሎ ሑቕ ይኹን ኣብ ቀረባና ኣይደሎ ደቅና ሓሰውቲ መምህራኒና ባህልቲ ብልሰብሰብዎም ኣካላት እንታይ ይኾኑ ከም ዘለዉ እንታይ ሞ ካብቲ እንዳጭፋራ እንታይ ማለውጥ እንየዎ መምህራን ለይብላ ቤተ ክርስቲያን ኮ ከምኡ እያ ስለዚ እዙይ ኾን لتبحال ناينا وح جزية سرحيت الليت مخان فليتنا مسبوتاتنا خويننا بيت كريستياننا خنحلوه يقبأنا عاولي على بيت كريستيان عاولي على عبوتات لفصم زلو زبهات زلو سلامة كله حسوت مخان خنفلطو يقبأنا أنت إيش نكون دي بيت كريستيان عالم كواس مستير اللوه بوليتيكيات كواس مستير اللوه سأجمع كونتليوس إهين مهين يلو أفترض إذا يملو الدعوة لتوجه نجارين هذا عد بايل وصل واللي هو خمنافس لحد القوم سبعة بون اللو نايم تايم مسارحيت مسرح مخانم ويفلت إنه زين تخوينه بيت كريستيان مما يلوه خمس زبالة سأجمع خمس انتلو عبوتاتنا ما إلي حق سرعتنا اللوه عبيت كريستيانس خدمه كله انتاي نايول كخا كيخونس ناي حرار سرعات محلاو توانا ناي بيت كريستيان مرهي كريستوس لبلو قدمه اوصي انتاي لبلو سروي معينك خدمه كله نبصايخا على عينخا للو غودف خوص الخا قدم مالتخا انتاي ناي بعلتخا او عينخا تقاديمو للو غوندي اوصي خدمنا يخال حاتيات مزراو خاص ناي بعلتخا حاتيات دو اوصيني لبل زي كريستوس استمروا حزي حبيت كريستيان كي ترفه يخون بزي قدس ناي بعلتهم حاتيات لو خي خونس انتاي سلخ على حاتيات اللو ناولو لحاميهم بزيحهم للو زي لما كبيت كريستيان اسرارها سرعات وصائص للخونه بيت كريستيان مسرح اللو بت مسرح تعاليه حزب كريستيان يتجنقوا نحنا طرح مؤمنان طرح بيت كريستيانكم حلو بخالق زربا خين التالل يتكوننوا كما يتكوننوا اب ماتيوس انت إلى ليقاونت شوعته حدا كنر انت لنا خيف ردكم يتفردوا نخلاتنا كاباتريارك جميلو اسكام مؤمن اسكام نؤوس خيف ردكاس انت يتبل كيف ردك انت يتبل اي تفرد ناي حوخا حاتيات ناي حوخا جيجا التولو نجر انتليو بينخا بينو تزارب بومبر اجل حاتياتنا إننا بخاص للا أوجخا كريستوس قبلك كاي مالتي يخون هنغلا سلازي إذ نجر زين مقلاي عبوتاتنا قدوسان حواريات بمنفس قدوس تمليهم نابع عالم وصو قدوس بيطرس بتعمي لقرم عب كرانيو كريستوس عبد الموتولو جزء قدوس بيطرس اتناي حواريات مراحيت ناي حواريات حالقا فريحو دنيرو ويستبيعو مؤمنان تفلطيهم التاريخ زي حواريا قدوس بيطرس كريستوس عبد تسقللو غزه انتي تسمعوا نيرو مؤمنان انتي تسمعوا فرحات تبعت تسمعوا فرحات دحري ردة منفس قدوس كنا منفس قدوس مستقبله حواريا بيطرس فرحات كيخونس انتي تسمعوا يبلنا تبعت تسمعوا
خبر المسجان عن أملاكنا يخون منفس قدوس حاضرنا انتلو منفس قدوس أول علينا خخون انتلو كاونا حاسوت نحق نوجن كاونا فرحات انتاي نتبعات نوجن حق نزارب كم كريستوس اماني واماني الو نتحقي حقي نتحسوت نبل سلازوي مؤمنان نايز حق زي تجبرتي فصمتي فقر እግዚአብሔር فقر ቤተ ክርስቲያን ዘለና እንተ ኾይኑ ምስ ቤተ ክርስቲያንና ምስ መራሕትና እንክንውክን ይግባአና ብናይ ሓሶት ዘረባ ብናይ ዘመኑ አዘራርባ ኸይንታለል ክንጥንቀቕ ይግባአና ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ مسحواتو مسكدسان حواريات منفس قدس مستقبله بب قانقو كله ممهر بن قدم تقيسو منيرم بب ناي كل سب قانقوا خزارو جمرو اتبعاله 50 دما ابلو كيدان ون قدم لدته كريستوس ون يخبر سلازنبره او كل عالم زنبرو دياسبورا اسرائيلاويان دياسبورا مالت انتاي مالتيو سدتኛ مالتيو أو كل عالم زنبرو أو أفريقيا زنبرو أو إسيا زنبرو أو أوروبا زنبرو إسرائيلاويان ون بهايمانوتهم مسرت أو يروشاليم تاريخهم بأله 50 يخبرون نبرو هزبي خالوت دما أفتنا هايمانوت أفتنا إسرائيل هايمانوت ليلو دما خمس حزنا وعدنا بعال خرقيو سنة بعال خرقيو لمسؤول كله كاب أهزاون بزحات تسوسو سبات نبرو إلنا إثيوبيا ونا ونيرا خبر المسجانا لأملاكنا يكون حقه إسكا مسجنوه إثيوبيا ويانون أفت بعال 50 أتوي نيرهم يوم تاريخه ده حرام معرف شمونته تقميت له قبل هواريات معرف شمونته سلزي إثيوبيا ون أفت بعالتوي كلمة لته كريستوس ون مملكة እግዚአብሔር كمخانا متن أفت بعالتوي ون أخصماويان عبوتاتنا تاريخهم نيرهم يبلنا مو بمنفس قدوس بناي كل قانقوا خزارون تلو من تنو انكازي يتناقروا أبياتي ولا እግዚአብሔር حزس قدم حزي سمعنا يو لين فلت زوم سبات زيهم ببقانقوانا نا እግዚአብሔር خبرتات نا እግዚአብሔር سرعاتات نا እግዚአብሔር አስተምሮ ይዛረውለው እንታይ እዚ ነገር ዙ ይበሉ እንታይ እዚ ነገር እዚ ኢሎም خطيقون ተለው بحلف ሄራኒ ልብሎም እቶም ዲያስፖራ አይሁድ በበሃገሩ ኣብ ስደት ዝነብሩ አይሁድ ሄራን ለዋሃት አይሁድ ይልዎም رأيو خين قدام مؤمنان خين قدام بزح جزء أو قرب عن هاللخا من مثل زي مسلكات صجع እግዚአብሔር تبركة እግዚአብሔር أو كن خا أو قرب خاص يلولو ما يصلت أنت يلبدو مألخ أنتي مألخ قربت رأيو أو قرب خاص يلولو نجر بزح جزء ترى نجر مسيل إلى رأيك إذا بركة زوي خوف لهم ترجعوا قال እግዚአብሔር خسمعوا ليخالوا بزحات أحواتنا للو بدقة نجر جنا نسوم يصبيوا مو أنتي كافتي نحنا خنوصلو زقباء خبر قديمهم يوصلوه أبي يروشاليم كاف زنبرو أيهودس أو خال عالم زنبرو أيهود بتعلة تترخيهم نتقال تقبلهم وتتقاموا إلنا خبر المسجانا لأملاخنا يخون نسوم تعيز نجرزي إلهم تقبلوا نايمن فسك دسرح مخانفة لتوه توما أبي يروشاليم لنبرو أيهود جن أنتي لولو صائفة أجو بحق يقرأ بلنا خم عينات حساسة أي زيهم بنا እግዚአብሔር ስራሕ ከይኾነስ እንታይ ወይን ጸጅሰትዮም ለይፈልሐ ለይበጽሐ ገና ለይነጸረ ወይን ጸጅሰትዮም ሰኺሮም እዮም ልዛረው ለለውም በር ና እግዚአብሔር ስራሕ አይኾንን ኢሎም አቃለልዎ አባጨው ወይ ብናይ ቤተ ክርስቲያን አስተምህሮ ኣብ ልዕሊ ቤተ ክርስቲያን ኣብ ልዕሊ አቦታት ቤተ ክርስቲያን ኣብ ልዕሊ መንፈስ ቅዱስ ጥበብ ጸጋ ስልጣን ዝዓደሎም ካህናት ዲያቆናት መምህራን እነባጮ ምእመናን ከይንህሉ ክንጥንቀቕ ይግባአና ناي عالم مراحي فقاد እግዚአብሔር ولا يحلو نعالم من يلشمو عالم ياتشمو ناي عالم مراحي نكاهنات كاب باتريارك جميرو اسكاوتي سرعه كهنت اسكابانا غونستيس اسكاودي قناغنا من يلفقدو بناي من سلطان بناي من فقاد بناي من شمت بناي من قبات بناي منفس قدوس ابلعلي منفس قدوس لشمو امو زغبا كانا تقبلها نمؤمنان زغبا تمرت እግዚአብሔር እዩ ቁርባን እዩ ዕጣን እዩ መስዋዕት እዩ ትምህርት እዩ
ومزخلنا هابت بيت كريستيانس أولعلي أبوتات بيت كريستيان بيجاو حدقا مخانو أولعلي منفس قدوس صرف مخانو نمنفس قدوس موقعة مخانو فريقنا خنتنقق جبانا اتوم أيهود جنا أولعلي حواريات يا أباج أولهم أولعلي من أولعلي توم قدوسان ممهران نبيت كريستيان ممهران مبيجاو سيطان أولعلي توم سنفات حديرو أولعلي بيت كريستيان مبيجاو مقلان حدش يكونن ነገር ግን አቦታትና አህዋትና አሃትና ንምንታይ ጉድኡ የትጎድኡ ማንንም ጉዳ አይንደሊን ቤተ ክርስቲያን ማንንም ጉዳ በፍልጠት ይሁን በላይ ፍልጠት ጉዳ አይትደሊ ስለዚህ ክስተኻኸሉ እንደልዮም ንሶም ግና ባጨውሎም ነገር ግን ካብ 10 ክልቲኦም ካብ 10 ሓዲኦም ሐዋርያት ሓዲኡ ቅዱስ ጴጥሮስ ተላዒሉ أنتم سنفات أيهود نسخهم خم تبلوه ستينا سخيرنا أيكونن نزنا جرزوي ولا نزنا جرزوي أبتين يتأيو إل خمل تنجرة زيابير منفس قدوس أنتاي صوت من منفسي أنتاي اللي بلعب أيو إل دي كله صوت من منفسي دي كله زسجا ويتني بيو دجككمو وعوالدكمو هلما يحلو وليك أونتكمو رأي يريئو كم منفسينا بعالم خلقية دقهم ليك أونتكم حلم حالمو إيوم رأي خرقي إيوم تملتك زي عبير خقلت اللوم إيلو لتنقرى تنوي تفسيمو انبر نحن أسخرنا يخونن كما خاطم سكرامات يخونن بحقي نحنا كمتم عامل لبيت كريستيان صرفو تصرفت أيكونن كما توم بنجر لسخرنا أيكونن خبر المسجانا لأملاخنا يكون بحقي مزرعو كون نمني أبيو مزرع واي نسوم كاسي زارو نسوم كاسي قصصو بحقي ختقصص ختمهر ختزارو لقبا أما بيت كريستيانية سق مالتنا تعجز تنبر فرحات ويم نتناتهم نجر مقبال خملي خونه قدوسان مؤمنان خطفلط ويقبع أنتم حسوتي اتناتهم قبري نوانا تمصوا لهم نحنا السكرامات يخوننا نبل نحنا السخرت يخوننا بمنفس قدوس نبر بسوا بسجل سخرنا يخوننا نبل واي خمو يتحقي مؤمنان صور مسارات تاريخ بيت كريستيان سرعات بيت كريستيان أستمروا بيت كريستيان خنفلت بيت كريستيان ختفرس سبات ومنافقان صلاة الشيطان أو لينك ساقصوا لجزء دما صنعنا إنا خنموجت لجبعنا نزاع قدس بيت كريستيان كريستوس عمدري لنقصوا لبوتا خيهلو لينك ساقصوا أكلات خلهم يجبع زابيت كريستيان من لنقصلا من مراحل خون الله أكل ليازيا ناي كريستوس ناي نكسنا منور كويازيا ناي منفس قدوس ناي نكسنا منوريا يسوع كريستوس أبلع عليه نجوس خيخون أبلع عليه بيت كريستيان نجوس خيخون من يلخلخل من ينسو من يانسا إن من يوم نسوم سلزي ناي كريستوس نكسنا أهلفنا أينه بنينا ناي كريستوس نكسنا ما سرعة اللو قدسنا اللو مقرار اللو متحقق اللو مردد اللو زنا قالوا زي خفل علي الأكلات مانم سلطان خوهم خمسة جبا ناي بيت كريستيان أستمر سلزي حواريا قدس بيطرس تقاومهم يبل نزت رئيوه أنتم سمعوا حزب إسرائيل أنتم أيهود سمعوني بلمو انتايبل سمعوا نزنا جرزيوس እግዚአብሔር አምላክ خبري بصحى يومه نسخهم من تدحنوا بتعمر بحيل لجلسوا إيسوس كريستوس እግዚአብሔርስ من تدحنت عالم نإيسوس كريستوس هذا عالم بتأمرن بحيلن جلسوا نسخهم جنا خي تقبلهم أبكرانيو صفيعهم صريفهم سقيلهم قتلهم هو نسخ جنا حياة ود እግዚአብሔር ስለሆነ هذه عبيه ما እግዚአብሔር تقميتو مع እግዚአብሔር خوينو نزت رئيو لهم ناي منفس قدوس ጸጋ ናባና ለአኾሞ بمنفس قدوس ጸጋ ኢየሱስ ክርስቶስ ብሰደደልና ጸጋ ብዛሃበና ጸጋ ንዛረበለና ይሉ መስከረ ክብርን ምስጋናን ለአምላክና ይሁን እዚህ ይሉ ምስማሃረ ቅዱሳን ምእመናን حرزوي اتهم لوهات مؤمنان اتهم قدسان مؤمنان
اتوم فقر እግዚአብሔር ዘለዎ ምእመናን ተከስተልቦሙ በቲ ናይ ጴጥሮስ አስተምህሮ ልቦም ተነኸእሞ ልቦም ተነኸየ ተረድኦምሞ ምን ተንግበር አሃዊነ ወይቤልዎሙ ለጴጥሮስ ወለቢጹ ሐዋርያት ምን ተንግበር አሃዊነ ንጴጥሮስን ነህዋቱ ነሐዋርያትን ንብጾቱ ነሐዋርያትን አህዋትና መምህራንና እስካብ ሕዚስ ተጋጊና ነይርናሞ እንታይ ንግበር እስካብ ሕዚ ልተጋገና እንተሊና ብስተፈላለየ መልክዑ بفلتاتن بزي فلتاتن التجاجنا انتلينا نا أبوتاتنا قريبنا أبوتاتنا يقربلنا بأخوم زيابير منفس قدوس نا يخبر بعلوانا مدهاني عالم يسوع كريستوس يقرب لنا انتي خن نجبر يخوم تدليو انتي خن نززكم إنا خن بالجبعنا خمو مسولو حواريا قدس بيتروس أبونا قدس بيتروس ناي بيت كريستيان دحر كريستوس ناي بيت كريستيان حلقة قدس بيتروس دما انتي بلوم نسهاتو بيت كريستيان أيقبلكم يتبلكم إياه منفس قدوس أيقبلكمون صريفكم نيخوم خيدكم نيخوم يبلكمون نجرجنا لقد محزل فتصمهم ونجر كله جيجا مخانو إهمانو تنسه تتصتلو بلا وتتأمقوا بسمو لإيسوس كريستوس ويتحدق لكم حطياتكم بشم إيسوس كريستوس وين تتأمقوا حطياتهم حدق لهم إبلهم خذين مسجانا لأملاخنا يكون بحقي بشم إيسوس كريستوس تتأمقوا حطياتهم حدق لهم نسها توبله إيسوس كريستوس لا تمكن نجر خمهرن الله وأنزل تتأمق ومو بلو بسماء وول ومنفس قدوس نؤمنا نتوم لآمنوا نتوم كما زامرتي نعلم كله خدت من تلهم بشم آب بشم ول بشم منفس قدوس أتمقوم بله أفزيد ما حواريا قدس بيتروس بشم إيسوس كريستوس تتمقوم بله أنت يمسلكم أيهود بحق خبر يبصح يومه نقولتنا نأملاخنا نمدحاننا إيسوس كريستوس كم ولك زيابير متن كاب سلاسية سلزوت وإيوه نإيسوس كريستوس أنت يلو وصل زنبر أيهود سوي حدا نبي حدا ممهر يبدو وصل زنبرو أنتم حزوون ختدحون انت خوينكم حزوون نإيسوس كريستوس انتاي كم من مالي تراح كم فتصم سبت راح كي خونس أملاك ولد أملاك فرادي مخانو بشمو تتأمقوا حطياتهم حدا قال لهم إبلا سلازي أزون تخوينو وتنسؤوا تسقاهو لمنفس قدوس رأيو نحنا ناي منفس قدوس تسقا خم تقبلنا نسهم وناي منفس قدوس تسقا تقبلوا إيهم بحقي أبوتاتنا قدوسان حواريات أبوتاتنا سبعان خلتنا ردئتي عديتاتنا سلاسان شدشتن قدوسات عنشتي بالف دما ولادي تأملاك قدس دينجل مريم من تخبر حواريات ما أخذهم خوينا منفس قدوس خم تقبلوا كله نعنا عبز الزمن نزلنا كبات يارك جميلو اسكاب حد مؤمن اسكاب حد حسان كله سجى منفس قدوس حاضرنا قدوس فقاري يكون قدوسان مؤمن باي نحنا ناي كريستوس فقر زلنا ناي كريستوس إزاز نحلو نبوتاتنا قريبنا نأمن السهانا قريبنا هبوي صرفك يا خونس انتاي خجبر سرعة بيت كريستيان انتاي نبل انت خويننا أبوتاتنا ببجزيو بيت كريستيان ببجزيو سجى منفس قدوس حيل منفس قدوس تقبل 5 نبلت نحنا أول سجى منفس قدوس نقبل سلزي ناتي نعانا خوها زتدالو منفس قدوس بسنك حطياتنا بسنك سخراننا بسنك عمصنا حاميتنا كابانا خر حقين قوارو اسم لكم وأتو تسفه ولا ولدكم كإلبل اتناي منفس قدوس سقاس اتناي اغزيابير تسفاس نعاخمون ندقدقهم خبر مسغانا لأملاخنا يكون نعاخم طرحون يبل بحق اسكنا مسغنو رأي قدوسان مؤمنات اتناي منفس قدوس سقاس نعاخمون ندقدقهم يزيلو بزح نجار مهارم قصة أممو ما أنتي كاب سجى منفس قدوس خيط تدحنو كاب جنة كاب منجس سماوات ما أنت خيط وصو كاب كريستوس كاب منفس قدوس كاب جابير آب كاب ولد كاب منفس قدوس سجى محلات ما أنت خيط في الليل وأدهنوا نفسكم إمز عالم أقوي كاب زخفوا عالم نفسهم أدهنوا يا سمعهم ده مؤمنان أبوتاس سمعهم ده نفسهم كاب من تيدحنوا بله
كابز خفع عالم زيس نفسكم يادحنو سمع خندديتات نفسكم كم تيادحنو كابز خفع عالم من عسي أوداتنا قولاتن سمع خندو نفسكم سيا سقاهم سيا كابز خفع عالم ادحنو يبل الله وارياك بيطرس أنا يكون سلازي نفسنا كاب زخوفو عالم كاب حاتيات كاب مقتلتي كاب سخران كاب زموت كاب حاسوت كاب مفللاي كاب سسعي نفسنا ندحندو ጥያቄናተይ ندحندو ፈቃደኛታት ዲና ጸጋ መንፈስ ቅዱስ ምሳና ይሁን እግዚአብሔር ይፍቀደልና ስለዚህ ወተወክፉ እዚ ይሉም ሐዋርያት ድማ ተቀብሎም አጥመቅዎም በሓደ ግዜ ድማ ቢኢድ ወይም በአስተምህሮ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ክንደይ ሰባት አመኑ በሐንት ስብከት 3000 ሰባት አመኑ አብዝ ዕለቱ እዚ እግዚአብሔር አምላክና ለኸበረን ተመስገነን ይሁን በብግዚኡ ድማ ምእመናን በብዕለቱ በብሰዓቱ ናተወሰኹ ይኸዱ ነበሩ ናይ ቤተ ክርስቲያን ልደት ማለት እዚ እዩ ናይ ቤተ ክርስቲያን እምነት ቤተ ክርስቲያን ማለት በዋናነት ህዝብ ክርስቲያን እትበዝበ ክርስቲያን ኻልአዋይ ድማ እዛ ስግኡን ደሙን ነቅርበላ ለለና ቅድስት ቦታ እዛ አውደ ምህረቱ እዚ ቤተ ክርስቲያን ማለት ህዝብውን ቤተ ክርስቲያን ይባሃል ስለዚህ በ3000 በ120 ቤተሰብን በ121 ምስ ወላዲተ አምላክ በ121 ቤተሰብን መምህራንን ب3000 سباتن آمنتن بيت كريستيان بزعلة زي تمسرتت هادحريو دما اتوم لآمنو دما بمنتاي حبرت نبرم بلا بتملت هواريات حبرت نبرم حازو اللي مؤمنان اتوم آمنت بمن يحابرو نيروم بتمرت هواريات يحابرو نيروم كاب تمرت هواريات يوصي نيروم كابناي هواريات استمهرو وصائي خالق يسمع نيروم رأيو نزي كويو حواريا قدوس باولوس مؤمنان ناي حواريا تمرت كاي خونس ناي خالو تمرت ان سمعوا ان خحادو ان طلمو مسابيو انتاي بله ملائك كاب سماي مصيو انت مهاركم كواس انتاي خيت سمعوا لتوغزي يخون بله او ابوتاتنا كو خمزيو بحقي سلالي طقمم مؤمنان سلالي طقم حزي ملائك كابنا هواريات استمرو وصائي خالق تمرت خمر مالته يخونن سيطان جنا ملائك تمثلو مسيئو صبو لمثل نجر جن لو حاتيات لوس تمرت سلازمهر نحنا كابن مهارناكم تمرت وصائي اشون كوندو سواتس ملائك يلبلون مسيئون تمهيركم خي تقبلوا حزون مؤمنان بحقي بيت كريستيان لشمتهم بيت كريستيان سلطان ذهبتهم بسنة مقبارهم بتمهرتهم لفلتوا عكالات كابل مهارهم وصائي بحلف مناسي خيت سمعوا نوجزكم لنا ونياتو خالق بشم كريستوس بشم إيسوس بشم እግዚአብሔር እናተባሃለ ንሰባት ንማሕበረሰብ ናብ خالق ሓጢአት ናብ خالق ክሕደት ናብ خالق መከራና ወሰዶ ስለልኾነ ንሰምዕ ዲና ፈቃደኛታት ዲና ምእመናን ፈቃደኛታት ዲና እስካል አረጋግጹ ካብ ናይ ቤተ ክርስቲያን አስተምህሮ ወጻይ ካብ ናይ ቤተ ክርስቲያን ካብ ዝምልከቶም አካላት ተማሂሮም ክምህሩ ቤተ ክርስቲያን ስልጣን ካብ ዝሃበቶም ሰባት ወጻይ ከይንሰምዕ ክንጥንቀቅ ይግባአና ስለዚህ በትምህርት ሐዋርያት ሕብረት በማዕድ ሕብረት እንታይ ብጾም ብጸሎት ሕብረት ክህልወና ይግባ እቶም ናይ ቀደም ምእመናን ከምዚ ሕብረት ነይርዎም እዩ ስለዚህ ነንባዕልና ክንተሓጋገዝ ይግባ እዚ በዓል እዚ በሓጺሩ እዚ ይመስል ሕዝውን እቲ ግዜ ክቡር መጋቢ አእላፍ ርእዮም ግዜ እንተሊና ምእመናን እውን ፈቃደኛታት እንተኮይንኩም ካብዞም ኣሕዋትና እውን ሓደ ክምህረኩም ክኽእል እዩ እሞ ኣነ ኣብዚ ይኣኽለና እግዚአብሔር ኣምላኽና نهواريات ጸጋ መንፈስ ቅዱስ ክብረ መንፈስ ቅዱስ ከም ዝዓደለ ንሕናውን ካብ ናይ ውልቀና ጸበባ ካብ ናይ ውልቀና ሐሳብ ጭንቂ መከራ ካብ ናይ ሃገር መከራ ካብ ሁሉ ዓይነት መከራ ካብ ናይ ስጋን ካብ ናይ ነፍስን መከራ ክንወጽእ እግዚአብሔር አምላክና ጸጋ መንፈስ ቅዱስ ይብዝሐልና ናቦታትና ጸጋ መንፈስ ቅዱስ ክብረ መንፈስ ቅዱስ ከም ዝዓደለ ንአናውን ጸጋ መንፈስ ቅዱስን ክብረ መንፈስ ቅዱስን ይዓድለና ቅዱሳን ምእመናን እግዚአብሔር ይባርኩም እግዚአብሔር ይቀድስኩም ንዓለምናን نعانان سلام محرتني هابنا وسبحانه لإግዚአብሔር آمين